متقی مردم ہما ہاں کہ غیب سر ایمان کاری۔ مرچی مردم گوشی من بگندی نوں من قبول کن۔ بلے آ چیز کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگا، آ بغیر گندگا قبول کنگ۔ خلیفہ ہارون رشید زمانہ ءَ یک شخص استا، بہلول ءِ نام ءَ، سیدھا سادہ مردمے ءَ۔ آ خلیفہ ہارون رشید ہمے آرڈر جاری کتگا کہ ہر یک کہ منی دربار ءَ کہ یک برے آئی ءَ چہ تحقیق کنگ بہ بیت۔ بلے اگاں بہلول کہ ات، گڑا بغیر تحقیق ایشی ءَ را بلے کیت۔ یک رندانے ہارون رشید دریائے سیر و تفریح ءَ روگانا چارتی کہ بہلول دریائے لمبا، دریائے کنارہ نشتہ، دریائے ریکاں چی گونڈیں گونڈیں لوگ بنائینگائیں۔ تو ہارون رشید خلیفہ جست کو، بہلول، تو چی کنگائے؟ بھئی منا بچار۔ ادا نشتگے گڑا منا بچار۔ ادا نشتگے گپے گوشدارگے واسطہ نشتگے، گڑا منا بچارے، گپ شما سمجھے۔ آنگو چارے، آنگو چارے، فائدہ نہیں شما۔ ناراض مہ بے۔ بہلول تو ادا چی کنگائے؟ بہلول ءَ گو کہ ما لوگ بنائینی۔ گوشتی، اے لوگ ءِ فائدہ چی؟ دریا آپ کے پدا ایشاں با۔ گوشتی، ما ایشاں بہا کئیں۔ گوشتی، بہلول تو ایشاں بہا کنے، آ مردم کہ ایشاں زورے آئی چی فائدہ رسی؟ گوشتی، ما اے واسطہ دعا کئیں۔ گوشتی، یا اللہ، ہر یک کہ منی اے لوگا، دنیا ءِ گونڈوکی لوگا بہا زوری، یا اللہ، اے جنت توکا بلائیں محل بدے۔ من اللہ ءِ ذات ءَ چی یقینی کہ اللہ منی دعا قبول کن۔ ہارون رشید ءَ گو، ٹھیک ایں بہلول، تو بارے وتی واسطہ عراقی درگیج، اے گوست شو۔ پشتا خلیفہ ہارون رشید ءِ جنین پیداکا ملکہ زبیدہ۔ آئی ءَ گو، آ بہلول چی کنگا ئے؟ شی من لوگ بندی گونڈی گونڈی۔ شی چی کنے؟ شی من بہا کئیں۔ شی ایشاں کے بہا زوری؟ آ کے بہا زوری، آئی ءَ چی فائدہ رسی؟ شی من اے واسطہ دعا کئیں کہ یا اللہ، ایشی منی لوگ بہا زرتا، ایشی جنت توکا شریں محل بدے۔ گوشتی، بہلول، گڑا اے لوگے قیمت؟ گوشتی، ایشی قیمت گران نہیں، سستا ایں، صرف 1 درہم ایں۔ ہارون رشید ءَ نزو، زبیدہ ملکہ ءَ 1 درہم کشت دا، شی بہلول تئی لوگ منی گی بس۔ بہلول ءَ گو، ٹھیک۔ اے سفر اشاں جت۔ شپا خلیفہ ہارون رشید ءَ واب دیست، وابے توکا جنتائیں، جنتا یک محل، محل سرا ملکہ زبیدہ نام لکھتا۔ خلیفہ ہارون رشید ءَ کوشش کت کہ ما محل توکا پتری، چوکیدار ءَ منع کو، تو ادا چیا پترگ لوٹے؟ گوشی، منی لوگ بانک محل ایں۔ گوشتی، ادا جب تک صاحب مال، ہما کہ آئی ءِ چیزی سامانی آئی ءِ اجازت ءَ چی بغیر دومی استعمال کت نہ کنتی۔ خلیفہ ہارون الرشید گوں ہما داروغہ ءَ گما گپائیں کہ ما ایشی ءِ توکا پترگ لوٹی، آ گوشی من ترا نیلی۔ ہمے نفسا نفسی اور دھکا دیگ ءِ عالم ءِ توکا خلیفہ ہارون الرشید وابا چی آگاہ پدر۔ او اے بوت کنت کہ ملکہ زبیدہ زی بہلول ءِ ہمے لوگ بہا زرت و بہلول ءَ آئی ءِ واسطہ دعا ءَ کت و آئی ءَ را جنت ءِ توکا یک محلے رست۔ وتی مردماناں گوشتی، تیار بے، مرچی پدا رونے دریائے سیلا۔ مردم حیران بوتا، خلیفہ اے وڑ بہ نہ کتا، مرچی جلدی جلدی روگا ایں۔ اور گوشتی کہ بانک زبیدہ را بھی حال بدیے گو کہ تو تیار بو، ترا برنگو۔ بانک زبیدہ بھی حیران بو کہ خلیفہ اے وڑ بہ نہ کتا، اے چکرا جلدی جلدی روگا ایں اور پدا مناؤ برگا ایں گوار رندا۔ خلیفہ ارادہ ایشا کہ مرچی من بہلول ءِ لوگاں چی یکی ضرور بہا زوراں۔ اتکاں چارتے بہلول پدا ہمدا نشت لوگ بنائینگا۔ گوشتی، آ بہلول چی کنگا ئے؟ شما بادشاہ سلامت لوگ بنائینگا۔ گوشی، اے لوگا تو چے کنے؟ دریائے آپ کہتے بارتی۔ اے لوگا چی واسطہ بنائینے؟ گوشی، من بہائی کنی۔ اشیا کسے بہا بزوری آئی را چی رسی؟ گوشی، ما اللہ کرا دعا کئیں، یا اللہ، ہر یکے کہ منی ای کسانی لوگ بہا زرتا، آئی را تو جنت توکا بلائیں محلی بدے۔ منا اللہ ذات سر یقینی کہ اللہ منی دعا را قبول کن۔ خلیفہ گو، اچھا۔ بہلول، گڑا اے لوگے قیمت چنچوکی؟ خلیفہ یک درہمی تیار کتا۔ انچو نامے بگی من ڈارے کشی دئیں۔ بہلولا گو، اے لوگے قیمت پوریں جہان بادشاہی۔ یکے پوریں جہان بادشاہ بہ بی، ہمائی بدلہ من نوں اے لوگا ایر دئیں۔ خلیفہ گو، بہلول، زی تو یک درہمی اشیا را بہا کنگا تے، مرچی پوریں جہان اشی قیمت بو۔ گوشتے، بادشاہ، زی نگندگے سودہا، مرچی تو دیستگو پیداکے۔ اشیا را گوشن غیب۔ نگندگ و قبول کنگا را غیب گوشن۔ الذين يؤمنون بالغيب۔ آ چیز کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا گوشتگاں، بلے ما نیستگاں، آہانا قبول کنگ، اشیا را غیب گوشن۔ جنت بارہا ما چو کہ عرض، اللہ و اللہ رسول یک چیزی بارہا مارا گوشتا، بس قبول بکن۔ اشانی سرا ایمان بیار، مضبوطی گوما۔ اشان گوشن ایمان بالغیب، اے صفت متقینان۔ الذين يؤمنون بالغيب، اے اولی صفت ہے۔ خیال مکن۔ نمبر 2، ويقيمون الصلاة۔ متقینانی دومی صفت ہمیشی، خصوصیت ہمیشی۔ شما ما واز کنگا ہمیں سبق کی شمارا دیگا ہوں۔ تنا واز نہیں، سبق کی شے یاد کنے اور پدا بچارے برے میں توکا اے صفات است یا کہ نیست۔ اگر اے صفات است، قرآن مارا ہدایت دا۔ اگر نیست، گڑا قرآن مارا ہدایت نہ دا۔ الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة۔ مومنانی دومی صفت ہمیشی کہ آ نماز، توجہ گما، متوجہ ما پہ گپ شروع سمجھنے دی کہ آ نماز قائم داروک، نماز وانوک ان، وانوک دگہ، قائم داروک دگہ۔ وانوک ہمائی ءَ گوشن ہر روچی وان، یک روچی نہ وان۔ ای جمعہ، پرا جمعہ، جنازہ گوننگو، عیدہ گوننگو، سر کپت ونتی نہ ونت، اشی نماز وانوک۔ بلے اے مومن نہیں، اے متقی نہیں۔ متقی ہمائی کہ نماز ءَ را قائم داشتگی، آئی نماز قضا نہ۔ نماز شریعت توکا نماز انچیں اہمیں حکمی، جب تک ترا ہوش مان، تو گنوک نئے، نماز ترا معاف نہیں۔ چونکہ اٹھا کٹھا اے وڑے معاف بی۔ جب تک کہ تو سلامت ئے، جب تک کہ ترا ہوش مان، اگا اوشتوکانی ونت نہ کنے، نندوکانی بوان، نندوکانی ونت نہ کنے، وپسوکانی بوان، وپسوکانی ونت نہ کنے، اشارہ گوما بوانی۔ بلے جب تک ترا ہوش مان، ترا نماز معاف نہیں۔ نماز انچیں اہمی چیز۔ اور حدیث رکھے، قیامت دے روچا سوال ابتدا نماز چی۔ روز محشر کہ جان گداز بود، روز محشر کہ جان گداز بود، اولین پرسش نماز بود۔ قیامت روچا اولی جست نماز کنگ بی۔ نماز۔ ہمے واسطہ اللہ تبارک و تعالی قرآن توکا حکم دات، وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے سورہ طٰہٰ آخری رکوع۔ رزق ءِ فلسفہ اللہ گوشگا انت۔ تو رزق ءِ رندا کپتگے، تچان ادا روے، اودا روے، اودا روے، رزق برسی، برکت بی بی، واجہ رزق رسی۔ باز آئی نسخہ یکے ہمیش۔ شے یاد کرنا مردم رزق زیادہ ہے۔ وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ، قرآن سے یقینی نا۔ وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا نَحْنُ نَرْزُقُكَ وَالْعَاقِبَةُ لِلتَّقْوَىٰ۔ اللہ فرمائنی، وتی اہل و عیالانا، وتی چکانا، وتی لوگے مردمانا، وتی ماتحتانا، اے حکم سربراہ را، واجہ را، لوگے واجہ را، لوگے ذمہ دار، لوگے ذمہ دار، ذمہ دار را اے بوگا حکم۔ تو مسترے، لوگے ذمہ دارے، لوگے سربراہے، تمام چیزانی ترا خیال گوری، آپے خیال ترا گوری، ورگے خیال ترا گوری، بیماری خیال ترا گوری، تمام چیزانی ترا خیال گوری۔ چکے آخرت، اولادانی، لوگے مردمانی، ماتحتانی آخرت فکر تئی ذمہ داری تئی۔ اگر نہ گڑا تو مجرم عند اللہ۔ اے واسطہ اللہ فرمائے، وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ۔ ساریا گوشتی کہ وتی لوگے مردمانا نماز حکما بدے۔ بلے ادا چی مسئلہ حل نہ بیتا نہ کہ تو چکانا گوشے شر ببے، نماز بوانے، لوگے مردمانا گوشے شر ببے، نماز بوانے، ادا چی مسئلہ حل نہ بیت۔ وَاصْطَبِرْ عَلَيْهَا، اور وتارا بھی مضبوطی گما ہمے چیز سر بدار، وت بھی نمازی بو، وت بھی نماز بوان، تئی لوگے ہر فرد نماز بوانی۔ اللہ فرمائنی، نحن نرزقک، تئی رزق مسئلہ حل بیت۔ ترا من رزق دئیں، تئی رزق توکا برکت ما کئیں، بلے تو یک برے اے مسئلہ سرا عمل بکن کہ تئی پورئیں لوگے مردم، تئی چک، تئی اولاد، تئی جنین، تئی برات، تئی برازات، تئی ناکو، تئی ناکو، ہر یکے تئی لوگے توکا استیں، ہر یکے تئی ماتحتی، تو وتی ماتحتانا تمامینانا نماز حکمہ بدے، سجہ نماز بوان۔ وت بھی نماز را قائم بدار۔ نحن نرزقک، تئی رزق مسئلہ من اللہ وت حل کن۔ ہچ پریشان، اے کارا بکنے، تجربہ بکنے، بچارے بارے بکنے، ہمے کارا لوگے مردمانا، چکانا، جنینارا، بھئی پنچ وقت پابندی گو نماز وانگی، وت بھی نماز، اللہ تئی لوگے ماحول را تبدیل کن، تو حیران بے۔ تئی چک خوش اخلاق با، تئی جنین تئی گپے زوروک بی، اور تئی رزق توکا اللہ تعالی برکت ما کا، بیماری ناسلامتی سجہ کنارہ کش با، تئی لوگے توکا چی در کہاں۔ تمام پریشانی ہمیں وجہ است۔ اللہ نافرمانی، اور نافرمانی توکا خصوصاً بے نمازی۔ ما مسجد غیر آباد کتگاں اور پدا ما گوشاں مئے لوگ آباد ببا، تو آباد کنوک اللہ ہی، تو اللہ لوگارا غیر آباد کنے، اللہ تئی لوگا کجا آباد کن؟ پہ شوکیس و الماریا، پہ رنگ و روگنا، پہ قالین و سرجاہا لوگ آباد نبی۔ دنیاوی اعتبار کموکیا جلوہ تا، بلے آبادی نہیں۔ بہرحال، مختصر کنا، ٹائم باز روگا۔ وَيُقِيمُونَ الصَّلَاةَ، مومنانی دومی صفت۔ اے ہر یک الگ الگ ایک لمبائی تفصیلی موضوع۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ سہمی صفت ہمیشی، متقینانی سیمی صفت ہمیشی کہ اللہ فرمائنی، مے داتگی رزقا چی مال خرچ کناں، زکات دیاں۔ اللہ مال داتگاں، صاحب مالاں سالانہ ٹوٹل جناں، مے مال چنچکیں اور مے سرا چنچو زکات فرض۔ اگر مات و گہاراں تو آئی سوچاں، فکر کناں، جست کناں کہ اللہ مارا سہر داتا، لوگا ایر آیا کہ مے استعمال تو کہاں، شری سرا زکات پری، ما جست بکناں، ما سالانہ چنچو زکات بدیاں۔ اگر ای سہرانی زکات نہ دیے نا، ای قیامت روچا تئی واسطہ عذاب ذریعہ بنت، مار و زومباں، ای ترا جنتا نہ براں۔ انچو قبر توکا روے، عذاب تئی نیمگا آ تئی انتظار آئیں۔ اگر وسروا تو سہر گوشا کتا نشت، زکات دات نہ کنے، انچو سہر وتی کرا ایر مکن۔ تو اللہ فرمائنی، مے داتگی مالا چی خرچ کنا، زکات دیا، صدقہ و خیرات کنا، اللہ راہ دیا، غریبانی گما تعاون کنا تے، مسکینانا وارینا، غریبانا وارینا۔ اے بلاہیں یک فہرست، وتی مالارا اللہ راہ توکا خرچ کن۔ اور پدا اللہ کجا مالارا پسند کا؟ ہما مالارا پسند کا کہ آ ترا ہوں وتی استعمال واسطہ کم سے کم دوست بیت۔ لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ شما کامل درجہ نیکی ہما وقت تک رسے کہ وتی پسندیدہ چیزاں را اللہ راہ خرچ۔ نو تئی کارا نہ، نو تئی دردا نہ وا، نو گوشے ما مسیت ءَ راہ دئیں، نو گوشے ما مدرسہ ءَ راہ دئیں، نو گوشے ما خیرات کئیں، صدقہ کئیں، گڑا اے نا، ہما کہ قرآن آیات نازل بو، سبحان اللہ، صحابہانی لین لگ گت۔ یک صحابی پیداکیں، فرمائنی، یا رسول اللہ، منی پلان باغ، منی درستیں مالاں چہ من زیادہ پسندی۔ اللہ قرآن اے وڑ گوشگائیں، ما وتی باغار اللہ راہ قربان کنگ۔ یک صحابی ءَ را وتی سواری گونی پیداکیں، یا رسول اللہ، منا وتی سواری سک تمام مالاں چہ زیادہ پسندیں، من لوٹی وتی سواری ءَ را اللہ ءِ راہ ءَ قربان۔ صحابہ قرآن آیات اشکو، فوراً عمل شروع۔ ومما رزقناهم ينفقون۔ والذين يؤمنون بما أنزل إليك، متقینانی چارمی صفت، اے محمد صلی اللہ علیہ وسلم، آ چیزی کہ تئی سرا نازل بوتا، اے آئی سرا ایمان کارا، چاہے قرآن بہ بی، چاہے حدیث بہ بی، صرف قرآن نہ، یکے گوشی، اے یک فتنہ چیز بوتا کہ ما بس قرآن، مارا بس قرآن، قرآن چہ علاوہ ما حدیث نیمگا نہ رواں۔ انچو کہ قرآن انکار چہ مردم، اے مئے عقیدہ ایں، انچو کہ قرآن منگی، ہمے وڑا حدیث منگی۔ انچو کہ قرآن سرا ایمان آرگی، ہمے وڑا حدیث سرا بھی، پیغمبر حدیث سرا بھی ایمان آرگی۔ انچو کہ کسے اگاں قرآن ءَ را مہ منی، آئی ایمان خطرہ توکا، ایمان چہ فارغ بی، ہمے وڑا حدیث انکار کنگا چہ بھی مردم ایمان چہ فارغ بی۔ اے دوئیں منگی۔ تو والذین یؤمنون بما انزل الیک، قرآن اور حدیث، اے دوئیں سرا ایمان آرگی۔ وما انزل من قبلک، پنچمی چیز۔ اور ہما چیز کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ترا چہ ساریا نازل بوتگاں، تورات، انجیل، زبور، آہانی سرا بھی ایمان آرگی۔ آہانی سرا ایمان اے وڑا آرگی کہ اللہ آسمانی کتاب بوتگاں، اللہ نازل اور آ صحیح بوتگاں۔ اے پنچ متقینانی صفت۔ اور ششمی صفت، وبالآخرة هم یوقنون۔ متقی ہما کہ آہانا آخرت سرا یقینی۔ چونکہ واجہ سارے گپ جی، آخرت سرا یقینی کہ ضرور اللہ تبارک و تعالی یک انچیں روچے کاری، مرگا چہ رند دوبارہ مردم زندگ کنگ بنتی۔ اے مئے ایمان، اے مئے ایمان کہ مرگا چہ رند دوبارہ پدا مردم زندگ بنتی۔ اور جست و پرسی۔ بلے علماء فرمائنا کہ ای تو مارا ایمان آرگی، بلے انسان اگر عقل و ہوش بکا، وتی عقلا را کار بگی تو انسان عقل بھی گوشی کہ یک چشیں روچے بوگ لوٹی کہ آ روچے توکا ذرہ ذرہ جست و پرس بہ بیت۔ یک مردمے یکے کشتا، قتل کتگی، ناحق جتگ کشتگ۔ چی سزا چی؟ چی سزا ہمیشی کہ اشیارا کشگ۔ بلے اگر ہمیں یکی مردم دو مردم کشتا، تو یکی بدلا آئی را کشے، بلے دومی بدلا۔ اگاں یک مردمے ءَ 100 قتل کتا، العیاذ باللہ، 100 قتل کتا، 100 مردم کشتا، ای و یکی، اشی ءَ را اگر کشگ بہ بی تو یکی بدلا کشگ بی، گڑا آ 99۔ جبکہ انسان عقل گوشی کہ یکے ظلم کتا، یکے زیادتی کتا، آئی را بدلہ گرگ بہ بی۔ تو اللہ تبارک و تعالی انسان عقل ادا کے گوشی کہ اے ممکن نہیں، یک مردمی 100 قتل کتا، آئی را 100 رندا کشگ بہ بی۔ گڑا ادا انسان عقل گوشی کہ یک انچیں روچے بہ بی، یک انچیں مجلس و دیوانے بہ بی کہ آ روچے توکا اے قسم مردمارا ذرہ ذرہ حساب و کتاب بہ بی۔ اے کارا اللہ کت۔ فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره۔ ذرہ چیا گوشن؟ ذرہ اشیا گوشن، سائنسدان گوشن کہ ذرہ ہمائیں کہ آئی ءَ را انسان وتی چمانی گوما دیست مکن، آئی چارگے واسطہ خوردبین ضرورت اور مگراز ذریعہ چی آ دو ٹکر بھی کنگ مبی، ایشی را گوشن ذرہ۔ ہمینچو یعنی کسانی۔ بلے اگاں کسیا ہمینچو کی بی نیکی کتا، قیامت روچا آئی ءَ را آرگ بی۔ و اے حضرت لقمان وتی چکارا وتی کہ نصیحت کو، گڑا آئی ءَ بھی ہمیں گپ جا۔ وَإِن تَكُ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ فَتَكُنْ فِي صَخْرَةٍ أَوْ فِي السَّمَاوَاتِ أَوْ فِي الْأَرْضِ يَأْتِ بِهَا اللَّهُ۔ اے منی چک، اگر تو ذرہ برابر بھی نیکی بکنے، آ معمولی نیکی بہ بی اور آ کجا بہ بی، کوہ توکا بہ بی، سنگے توکا بہ بی، آسمان بہ بی، آسمان بلندیاں بہ بی اور زمین چیرا بہ بی، یأت بها اللہ، قیامت روچ اللہ تعالی آئی را کاری حاضر کن۔ ہر نیکی اور ہر بدی ای گار نہ بیت۔ ایشی ءَ را قیامت روچا آرگ بی اور تئی اعمال نامہ توکا ہر چیز موجود۔ قیامت روچا وقتی کہ اعمال نامہ دیگ بی تو مردم حیران بی۔ قرآن گوشی، ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها۔ اے چونیں کتابے منا دیگ بوتا، اے چونیں اعمال نامہ منا را دیگ بوتا کہ اشیا ہچ وڑیں چیزا را یلہ نہ داتا۔ منی گونڈیں گونڈیں گناہ، آ کہ من ظاہرا کتگاں یا کہ من چیروکانی کتگاں، آ تمام ایشی توکا موجود۔ ہر چیزی بھی محفوظ، چاہے نیکی کنے، چاہے بدی کنے۔ تو انسان عقل بھی گوشی کہ اے وڑیں روچی بوگ لوٹی۔ آ روچ گڑا کجا روچ؟ انچو کہ اے ماہ و روچ، اے کہ ہمینچو وقت گوزی، اے یکی دومی گوما نزیک بوان، زمین، آسمان۔ تو ہمے واسطہ سائنسدان گوشاں وقتی کہ یک زمانہ کیتی، اے سجا نزیک بن ٹکر ورا، دھماکہ بی، نظام درہم برہم بی۔ ادا چہ نوں زانتکاری ختم بی۔ سائنس بس ہمیدا کہ تک، عقل، دانش، سمجھداری ادا چی ختم بی۔ نو دیما چی بی؟ قرآن فوراً گوشگا لگی، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها۔ اے روچ گڑا قیامت نا۔ وھدے کہ انسان عقل جواب دیگا لگی، ٹیکنالوجی ختم بی، زانت و زانش ختم بی، گڑا قرآن شروع بی ہمیدا چی، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها ان زلزلة الساعة شيء عظيم۔ اے زلزلہ کہ بی، ہمے تو قیامت ہی نا۔ ہمے تو قیامت ہی۔ آسمان استال برزا چی جہلا کہاں، صدا استال چا برزا، زمینا زلزلہ بیتی، تمامیں سرزمین چو سیتکگیں ڈنا برابر بی۔ نہ براتی ہو گہاری بی، نہ گندی مرد وتی زالا، ہما براتے کہ سک دوستیں، ہما روچا جدا بی۔ کس کسگی نہ بی۔ نفسا نفسی عالم بی۔ اے روچارا قیامت گوشی۔ اشیارا قیامت گوشی۔ ہمو است اللہ فرمائنی، متقینانی صفت ہمیشی، وبالآخرة هم یوقنون۔ متقی ہما کہ آنا آخرت روچ سرا یقینی۔ شک نہ، یقینی کہ یک روچے کہتے کہ قیامت بی اور قیامت ءَ چہ رند پدا آخرت۔ قیامت الگ، آخرت الگ۔ قیامت ہمیں تباہی ءَ روشن، زمین و آسمان، دریا، کوہ، اے نظام درہم برہم بی، روشن قیامت۔ اسرافیل ءِ سورا گوں تمامی نظام ختم بی، ہر چیز ٹکر ٹکر بی، کوہ بکی جوڑ با، دریا بن گرگا لگا، نظام تباہ و برباد بیتی تمامی دنیا ءِ، اشیارا گوشن قیامت۔ پدا دوبارہ مردم قبراں چہ پاد کہاں، محشر میدان لگی، اے گڑا آخرت۔ نو اودا ہر نیکی کہ کسیا کتا، اودے نعمت اعلیٰ درجہ نعمت بی، اور اودے عذاب بی اعلیٰ درجہ عذاب بی۔ عذاب چی مستریں عذاب نبی۔ اگاں کسیارا اللہ بداں، حفاظت بفرمائیں اللہ تعالیٰ، اور کسیارا اگر اودے نعمت برساں، اور نعمت تمامی نعمتاں چی، دنیا ءِ نعمتانی آہانی گوما ہچ وڑیں مقابلہ بی کنگ۔ اے شش صفتاں متقینانی توکا، اگاں اے ششی صفت ہر یکے توکا بباں، آئیارا متقی گوشاں۔ وہدے کہ آ متقی بی، نو قرآن آئیارا ہدایت داں۔ آ سیدھے راہ سرا کے۔ گڑا متقیانا فائدہ چی رسی؟ یک مردمے سجیں شریں صفات وتی توکا بیاری، آئی ءَ را چی فائدہ رسی؟ شروع ءَ ما ہمے گپ جتگا کہ کامیابیں مردم کجام؟ تو اللہ تعالیٰ فرمائنی، اولئک علی ہدی من ربہم وأولئك هم المفلحون۔